السلام عليكم ورحمة الله تعالى وبركاته، والصلاة والسلام على أشرف المرسلين. مرحبا بكم تلاميذ السنة الخامسة. في هذا الفيديو إن شاء الله سأقدم لكم وضعيات إدماجية مقترحة للاختبار قد تفيدكم وتساعدكم. هذه الوضعية الأولى la production écrite تاع un animal sauvage, le loup. Le loup est un mammifère sauvage. Il vit dans la forêt. Il ressemble beaucoup au chien. Il chasse des rongeurs, les cerfs et les moutons. Il est carnivore. إذن الذئب هو حيوان ثدي ومتوحش يعيش في الغابة، يشبه كثيرا الكلب. إذن يصطاد قوارض مثل الأرانب والسنجاب، كذلك يأكل الخرفان. إذن فهو آكل اللحم، لذلك نقول عليه carnivore. Sa fourrure peut avoir différentes couleurs، يعني لون البشرة تاعو أو لون شعره يقدر يأخذ عدة ألوان. إذن sa fourrure peut avoir différentes couleurs: noir, gris, brun ou blanche. Son corps est allongé, il a des oreilles dressées, des crocs pointus et une queue poilue. إذن les crocs هما الأنياب. Son corps allongé يعني جسمه طويل، وكما تشاهدون هنا poilu يعني ذيل مشعر كثيف. إذن هذه الخاتمة ou la conclusion: les loups sont des requins de la terre. إذن الذئاب هي تسمى بحيوانات القرش، وكأنها قرش الأرض، يعني بالنسبة للأرض. وهذه نوت برودكسيون على لو شيان، جبت لكم لو شيان باسكو يشبه لولو. إذن لو شيان est un mammifère domestique، يعني عكس لولو، هو حيوان ثدي ولكنه أليف. il vit avec l'homme، يعني يعيش مع الإنسان، comme animal de travail ou de compagnie، يعني يستعمله للعمل أو للمرافقة. C'est un carnivore car il mange de la viande. كذلك الكلب يأكل اللحم لأنه ويعيش مع الإنسان عفوا، ونقول عليه بأنه أكل اللحم، يعني carnivore. Il a des oreilles dressées مثل اللولو تماما، des dents pointues، إذن أنيابه حادة. un museau يعني فمه، un museau long et une queue assez longue. إذن فمه طويلا نوعا ما وذيله طويلا نوعا ما، ليس بطويل جدا ولا بقصير، نقول assez longue qu'il remue pour exprimer son amour et son affection. إذن يحركها ليبدي لك حبه لك. Sa femelle s'appelle chien. إذن أنثى الكلب تدعى بالكلبة. Et le jeune il s'appelle le chiot. Le chien est un animal le plus fidèle à l'homme. إذن الكلب يعتبر الحيوان المخلص للإنسان. هذه الوضعية الإدماجية بالنسبة للأنيمال sauvage et un animal domestique. إذن إذا جاتكم وضعية إدماجية في الاختبار عن حيوان أليف تكتبوا على شيان، إذا جاتكم عن حيوان سوفاج اكتبوا على لو. جسبر عجبوكم لي دو برودكسيون إكريت. نروحوا الآن للموزي. هنا فوالا ان اكزامبل دو موزي. ان موزي فيهم كل كيف. إذن voici une production au musée. Samedi passé, je suis allée avec mes parents au musée par voiture. تقدروا تكتبوا avec ma famille. par bus كيما تحبوا.
À l'arrivée, le guide nous a donné une brochure de musée. يعني عندما وصلنا المرشد أعطانا كتيب ليرشدنا عن هذا المتحف. Dans ce musée دائما في كل production لازم نلقاوها هذه surtout le développement. Donc dans ce musée il y a beaucoup de tableaux. إذن في هذا المتحف يوجد الكثير من اللوحات الجميلة magnifiques, des statues, des habits de martyrs et d'autres objets de valeur. إذن توجد هناك les statues يعني هياكل وملابس المجاهدين وكذلك أشياء أخرى لها قيمة كبيرة. وفي الأخير تكون la conclusion يعني الخاتمة. J'ai pris quelques photos de souvenirs يعني التقطت بعض الصور للذكرى فقط. إليكم الآن une production لمكان أو زيارة مكان ما. Voici une production راح توصف لنا قسنطينة. إذن visite à Constantine زيارة قسنطينة. Le week-end passé يعني عطلة الأسبوع الماضية je suis allée avec mes parents à Constantine chez ma tante par voiture. ذهبت إلى قسنطينة مع والدي عند خالتي بالسيارة. Nous avons visité la mosquée. إذن زرنا المسجد إمير عبد القادر يعني الأمير عبد القادر. Les ponts suspendus يعني الجسور المعلقة. Nous avons pris le tramway pour aller à la nouvelle ville d'Ali Menjli. إذن ركبنا في الترامواي يعني القطار الذي يمشي وسط المدينة للذهاب إلى المدينة الجديدة تدعى بعلي منجلي. وفي الختام la conclusion واش نكتبو c'était vraiment une ville magnifique. إذن هي مدينة جميلة magnifique superbe إلى آخره. هذه الوضعية الأخيرة j'espère تعجبكم. إذن هذه هي مجموع الوضعيات المقترحة خاصة في الاختبار الأول القادم إن شاء الله. أطلب منكم فقط التركيز وأتمنى لكم التوفيق في دراستكم تلاميذي الأعزاء. إذا كنتم جدد لهذا الفيديو يعني أول مرة تشوفوا هذا الفيديو لا تنسوا تشجيعنا وكذلك لا تنسوا ترك البصمة. إلى موضوعات أخرى إن شاء الله. أترككم في رعاية الله وحفظه وأقول لكم سلام.